سبحان اللہ۔ الحمد لله نحمده ونستعينه ونستغفره، ونستغفره ونؤمن به ونتوكل عليه. سبحان الله. ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. سبحان الله. سبحان الله. شهادة أن لا إله إلا الله وحده. وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله. سبحان الله. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. سبحان الذي أسرى بعبده ليلا من المسجد الحرام. سبحان الله. من المسجد الحرام إلى المسجد الأقصى الذي باركنا حوله لنريه من آياتنا. سبحان الله. إنه هو السميع البصير. سبحان ربك رب العزة عما يصفون. وسلام على المرسلين. والحمد لله رب العالمين. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. سبحان الله. اللهم صل على روضة محمد في الرياض، وصل على قبر محمد في القبور، وصل على جسد محمد في الأجساد، وصل على روح محمد في الأرواح. انتہائی قابل قدر معزز محترم موحد احباب، اللہ سائیں تہاکوں ساکوں قرآن دی نسبت نال اڄ دی ایں محفل وچ ہک دفعہ ولا جمع تھیوݨ دی توفیق عطا فرمائی ہے۔ تہاݙا ساݙا اللہ دے گھر دے وچ مل ٻہݨ، قرآن دی مجلس دا قائم کرݨ، سوائے اللہ دی رضا دے ٻیا کوئی مقصد کائنی۔ ایں وجہ کر تے اساں اللہ دی رحمت نال یقین دی حد تک امید رکھدے ہیں کہ او ذات لجپال تہاݙا ساݙا مل ٻہݨ قبول فرما تے آخرت اچ ساݙے واسطے ذریعہ نجات بݨیسی۔ جتنا وقت اساں اللہ دے گھر اچ گزریسوں، اساݙے علماء کرام دے بیانات تساں سݨدے رہندے وے، قصے کہانیاں ساکوں آندیاں کائنی۔ ݙوہڑے ٹپیں کنوں اللہ سئیں ساکوں محفوظ رکھے۔ بے شک۔ یا اللہ دا قرآن سݨسو، یا پیارے نبی سئیں دا فرمان سݨسو، یا صحابہ دی جماعت دا تذکرہ سݨسو، یا اللہ دے پیاریں دا ذکر سݨسو۔ سبحان اللہ۔ تاں اے وقت گھر ٻہݨ کنوں، کاروبار اچ یا غفلت دی نندر سم ونڄݨ کنوں کئی درجے بہتر وقت ہوسی جیڑھا اساں اللہ دے گھر اچ گزریسوں۔ کوئی وی عمل ہووے، اوندے واسطے نیت دا خالص ہووݨا ضروری ہے۔ شروع اچ تمہید اچ اے الفاظ آکھݨ دا میݙا مقصد وی ایہو ہے جو میں وی اپݨی نیت کوں درست کر گھناں، تساں وی اپݨی نیت کوں خالص کر تے ٻہو۔ تو اللہ سئیاں، اساں تیکوں خوش کرݨ دی خاطر ٻیٹھے۔ میں جیڑھی آیت کریمہ تہاݙے سامݨے پڑھی ہے، 15ویں سپارے دی پہلی آیت ہے سورہ بنی اسرائیل دی۔ اللہ پاک نے اس آیت مبارکہ دے وچ پیارے نبی سائیں صلی اللہ علیہ وسلم دے عظیم سفر، عظیم سیر، واقعہ معراج دے حوالے دے نال مختصر الفاظ دے وچ ٻہوں کجھ اللہ پاک نے سمجھائے ساکوں۔ رجب دا مہینہ ہے، آخری عشرہ ہے، مشہور ایویں ہے لوگیں دے وچ جو ساݙے نبی سائیں کوں اللہ سائیں ہنائیں ݙیہاڑیں دے وچ معراج کرائی ہے۔ سبحان اللہ۔ زیادہ علم میݙے اللہ دے کول ہے۔ کئی لوگ اپݨے مسیتیں کوں سجائی کھڑن، بتیاں لائی کھڑن، حلوے کھاوݨ دے انتظام پروگرامات تیار ہن۔ ہو سڳدے کئی ݙیہاڑاں پہلے کنوں ٹکر کھاوݨ چھوڑ ݙیسن۔ بھئی 27 کوں رجبی پکسی تے کھاسوں پیسوں تے او پورے پروگرامات ہن انہیں دے۔ اساں او پروگرامات آلے تاں نہیں، لیکن اساں ݙساوݨے جو پیارے نبی سائیں صلی اللہ علیہ وسلم کوں اللہ نے معراج کرائی ہے، کیویں معراج کرائی ہے، کیݙی بلندی تے گھن ڳئے، کتنا رفعتاں، بلندیاں، عظمتاں اپݨے نبی کوں عطا فرمائے سی۔ سبحان اللہ۔ تے تہاݙا ساݙا سوہݨا نبی رب دے کول جیڑھے ویلے پہنچ ڳئے، آپ جھولیاں بھر تے گھن آئے یا ساݙے واسطے ہی کجھ گھن آئے؟ واہ، سبحان اللہ۔ سبحان اللہ۔ اساں ایں شے کوں ذکر کرݨے جیڑھا ساݙا مقصود ہے۔ کیونکہ اگر ایں رات دا کوئی مناوݨ ضروری ہوندا تاں صحابہ ضرور مناون ہا، بتیاں لاون ہا، چراغاں کرن ہا، طرح طرح دیاں مٹھائیاں پکن ہا، مولوی حضرات ڳلے پھاڑ پھاڑ تے چیخن ہا۔ صحابہ اے کم کرن ہا، صحابہ نے اے کم نہیں کیتا۔ انہیں اصل مقصود کوں ݙٹھے جو ساݙے نبی سائیں صلی اللہ علیہ وسلم کوں اللہ نے جو معراج کرائی ہے، ساݙے واسطے کیا پیغام ہے؟ اساں ایں شے دی تلاش وچ ٻیٹھے ہیں ہݨ۔ کائنات دا رب آہدے، سبحان الذی أسریٰ بعبدہ لیلا۔ سبحان اللہ۔ سبحان، پاک اللہ، ناں کینسی گھدا، اپݨی صفت ذکر پیا کریندے، الذی أسرى بعبده ليلا۔ پاک ہے او ذات جیڑھی سیر کرویندی پئی ہے اپݨے بندے کوں، لیلا، رات دے ہک تھوڑے جیہے حصے دے وچ اپݨے حبیب تے اپݨے محبوب کوں اللہ نے سیر کروائی ہے۔ سیر زمین دی کروائی ہے، من المسجد الحرام إلى المسجد الأقصى۔ سبحان اللہ۔ مسجد حرام توں سیر شروع پئی تھیندی ہے، مسجد اقصیٰ تک۔ اللہ پاک اپݨے حبیب کوں گھن ڳئن، اتھوں کنے نور دیاں سیڑھیاں لا تے آسمان دے بلندیں دی طرف عروج کروائس، اپݨے نبی کوں معراج کروائس۔ سبحان اللہ۔ لیکن کیڑھے ویلے سیر کروائس؟ تساں اساں وی کوشش کریندے ہیں، جیڑھے ویلے انسان تھک ونڄے اپݨے کم کاج کنوں، یا پریشانیں دے وچ گھر ونڄے، ٻہوں زیادہ غم زدہ ہووے، پریشان ہووے، بندے دا دل آہدے میں اے علاقہ چھوڑ ونڄاں، کئی او اللہ دی کائنات تے قدرت دے نظارے ونڄ ݙیکھاں، جتھاں غم میݙے نیڑے نہ آوے۔ میں اوں طرف چلا ونڄاں، جتھاں کنے میݙے دوست احباب ہوون، میں انہیں نال ݙکھ سکھ ونڈاواں، انہیں نال حال احوال کراں، تھوڑا جیہاں میݙا دماغ بالکل اپݨے پریشان کن حالات وچوں نکل تے کجھ راحت تے سکون دی طرف آ ونڄے۔ ایویں کریندے نا بندہ، جے پریشان ہووے ولا تے کہیں پاسے ٹر ونڄاں، یاریں دوستیں دو یا کہیں خوبصورت نظارے آلی جا ہووے، سیر تفریح کراں، ݙیکھاں، میݙا تھوڑا جیہاں ذہن تبدیل تھیوے۔ ساݙے نبی سئیں صلی اللہ علیہ وسلم نے اعلان نبوت جو فرمائے تے پوری 34 لکھ دی آبادی اللہ دے نبی دی مخالفت وچ جت ڳئی ہے۔ کیا ݙینہہ تے کیا رات، ظلم اور ستم، میݨھے، طعنے، ڳالیاں، بکواسات، کوئی سلسلہ اینجھا نہ ہا ساݙے نبی سئیں کوں ݙکھاوݨ دا جیڑھا دشمنیں نے نہ کیتا ہووے۔ اللہ دے نبی ٻاہروں آون ہا غم زدہ، گھر جیڑھے ویلے آون ہا، محبت کرݨ والی بیوی، جان نچھاور کرݨ والی بیوی، تساں اساں مومنیں دی ماء حضرت خدیجۃ الکبریٰ رضی اللہ تعالیٰ عنہا پیارے نبی سئیں دے مبارک پیریں چوں جتی لہاون ہا، آپ صلی اللہ علیہ وسلم دی خدمت کرن ہا۔ نبی سئیں ݙساون ہا، خدیجہ، اڄ فلاݨے ظالم نے ایں کیتے، فلاݨے ایں کیتے، فلاݨے ایں کیتے۔ او آکھن ہا، یا رسول اللہ، تساں گھبراؤ نہیں، عروج اللہ تہاکوں عطا فرمیسی۔ سبحان اللہ۔ فتح تاں حق دی ہووݨی ہے۔ اللہ اسباب بݨیسی، اینجھے لوگ آسن، کئی پتھر مارݨ والے ہن، کئی او ہوسن جیڑھے اپݨی جان تے پتھر جھلیسن، تیر جھلیسن، تلوار جھلیسن، تہاݙی ذات کوں آنچ نہ آوݨ ݙیسن۔ یا رسول اللہ، تساں صبر کرو۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ ول جیڑھے ویلے مشرکین جتھے بݨا تے پنچایت کٹھی کر تے آون ہا آپ صلی اللہ علیہ وسلم دے چچا ابو طالب دے کول، جو سمجھا اپݨے بھتریجے کوں، اے جو ہکا تلوار چلائی کھڑے، لا الہ الا اللہ۔ الا اللہ، کہیں کوں نہیں چھڑیندی اے تلوار، کہیں کوں وی نہیں چھڑیندی۔ ارے لا الہ الا اللہ۔ سبحان اللہ۔ لا کوئی نہیں، الہ، الہ کوئی نہیں، ہے تاں صرف کون؟ الا اللہ۔ مشکل کشا کوئی کائنی، حاجت روا کوئی کائنی، خالی جھولیں کوں بھرݨ والا کوئی کائنی، نفع نقصان دا مالک کوئی کائنی، عزت اور ذلت دا مالک کوئی کائنی۔ اوہ ہکا ذات ہے جیندا ناں ہے اللہ۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ اپݨے بھتریجے کوں آکھ، ہیندے وچ تھوڑی جی نرمی تاں کرے، کوئی استثناء تاں ہووے، جو ٻئے عام تاں کوئی کجھ نہیں کر سڳدے، تے وݙے جبے دستار والے جیڑھے ہن، انہیں کوں اللہ سئیں کجھ نہ کجھ نعوذ باللہ اختیارات ݙتن۔ او وی اللہ سئیں دا نعوذ باللہ ہتھ وٹیندن، کجھ کم اللہ سئیں انہیں دے ذمے لائن۔ تے اللہ دے نبی کوں سݙن ہا چاچا ابو طالب۔ اڄ آئے ہن چودھری، سردار تے وݙیرے، تے او آہدے ہن جو اپݨے بھتریجے کوں سمجھا، میݙا بھتریجا ہتھ تھوڑا ہلکا رکھ، میں کیکوں کیکوں جواب ݙیساں۔ نبی سئیں فرماون، چاچا، تیکوں کݙݨ دا اے گمان تھئے جو میں تیݙے سہارے دے اتے لا الہ الا اللہ پیا بیان کرینداں؟ تیکوں کݙݨ دا گمان تھئے؟ توں اپݨی حمایت رکھ اپݨے کول، میکوں تیݙی حمایت نہیں چاہیدی۔ میں تاں رب دے سہارے پیا جینداں، جیندا ناں میں بلند کریندا پیاں، او میکوں آکھ چکے، یا ایھا الرسول بلغ، سبحان اللہ۔ سبحان اللہ۔ بلغ ما انزل الیک من ربک۔ سبحان اللہ۔ وَإِن لَّمْ تَفْعَلْ فَمَا بَلَّغْتَ رِسَالَتَهُ وَاللَّهُ يَعْصِمُكَ مِنَ النَّاسِ۔ سبحان اللہ۔ اے میرے حبیب، میں جیڑھی کتاب تہاݙے اتے نازل کیتی ہے، ایویں نہیں نازل کیتی جو اینکوں صرف چم کے اکھیں تے لاوݨے۔ اس وجہ کر تے میں نازل نہیں کیتی، اینکوں سینے نال لاوݨے۔ صرف ہیں وجہ کر تے میں نازل نہیں کیتی، خوبصورت غلاف دے اندر لپیٹ تے الماریاں دی زینت بݨاؤ۔ میں ایں وجہ کر تے نازل نہیں کیتا کہ جیڑھے ویلے تساں اپݨی بچی دی شادی کرو، اوندے سر دا ایندا سہارا گھن کے، ہیندا سایہ کر تے اپݨی بچی کوں رخصت کرو۔ نہیں، نہیں میرے محبوب، بلغ ما انزل الیک من ربک۔ سبحان اللہ۔ قرآن آ ڳئے تہاݙے کول تاں بلغ، تبلیغ کرو۔ سبحان اللہ۔ تبلیغ کرو۔ تبلیغ دی ابتدا فضائل اعمال کنوں نہیں کرݨی، تبلیغ دی ابتدا فضائل صدقات نال نہیں کرݨی، تبلیغ دی ابتدا کہیں کتاب تے نصاب نال نہیں کرݨی۔ بلغ ما انزل الیک من ربک۔ سبحان اللہ۔ جیڑھا کجھ تہاݙے رب نے تہاݙے اتے نازل کیتے، ہوندی تبلیغ کرݨی ہے۔ قرآن دی تبلیغ کریندا پئے اللہ دا نبی، تے اللہ وعدہ پیا کریندے، میرے پیغمبر، واللہ یعصمک من الناس۔ لوگیں دے میہݨے، طعنے، پتھر، تلواراں، تیر، اللہ وعدہ پیا کریندے، میرا پیغمبر، میں تہاݙی حمایت پیا کرینداں، میں تہاݙی حفاظت کریساں، میں تہاݙی مدد کریساں، تساں کہیں دی ڳالھ دی کوئی پرواہ نہیں کرݨی۔ بلغ ما انزل الیک من ربک۔ سبحان اللہ۔ پیارے نبی سئیں صلی اللہ علیہ وسلم اپݨے چاچے کوں آہدن، تیکوں کݙݨ دا گمان تھئے جو میں تیݙے سہارے پیا لا الہ الا اللہ بیان کرینداں، میکوں کہیں دا سہارا نہیں چاہیدا۔ اوں ذات دا سہارا ہے جیڑھی کہیں دی محتاج کوئی نہیں۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ اوں ذات دا سہارا ہے جیں جیہاں کوئی قوی تے طاقتور کوئی نہیں۔ اوں ذات دا میکوں سہارا ہے جیڑھا زبردست ہے، باقی ساری کائنات زیر دست ہے۔ او کلا شہنشاہ ہے، باقی ساری کائنات والے ہوندے محتاج ہن۔ میں اللہ دی ذات دے سہارے دے اتے لا الہ الا اللہ بیان پیا کرینداں۔ سبحان اللہ۔ اپݨے کول رکھ اپݨی حمایت۔ ول وی ہمدردی کرݨ والا چاچا۔ 12واں سال ہے پیارے نبی سئیں صلی اللہ علیہ وسلم دی نبوت دا۔ چاچا وی ایں دنیا دے اتوں چلیا ڳئے۔ ساتھ ݙیوݨ والی بیوی، جئیں گھر وی ݙتے، خود نکاح دا پیغام ݙتے سی، کل سرمایہ، مال و دولت جتنا وی ہا اماں خدیجہ دا، پیارے نبی سئیں صلی اللہ علیہ وسلم دے مبارک قدمیں دے وچ رکھ ݙتے سی۔ سبحان اللہ۔ حتیٰ کہ بہت ہی پیارا لائق غلام جو ہا زید، او وی اللہ دے نبی دے سپرد کیتے سی، یا رسول اللہ، اڄ کنوں اے زید تہاݙا غلام ہے۔ سبحان اللہ۔ او بیوی وی ایں دنیا توں چلی ڳئی، چاچا وی ایں دنیا توں چلا ڳئے۔ بڑے غم زدہ ہن نبی سئیں۔ ذرا تھوڑا جیہا تصور کرو، ساݙے نبی سئیں دے چار دھیریں ہن۔ بی بی زینب ہے، ام کلثوم ہے، رقیہ ہے، فاطمہ ہے، رضی اللہ عنہن۔ ٻاہروں پہلے نبی سئیں آندے ہن گھر وچ، نبی سئیں دی گھر والی ہئی، دھیریں ہن، یعنی ماں ہئی، دھیریں ہن۔ اڄ اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم گھر آندن تاں روندیاں ہویاں نماݨیاں دھیریں نظر آندن۔ ہمدردی دے ٻول ٻولݨ والی جیڑھی بیوی ہئی، اڄ او کائنی۔ کیا گزردی ہوسی ساݙے نبی سئیں دی؟ اللہ دے نبی غم زدہ ہن، پریشان ہن، حتیٰ کہ اے پورا سال غم دا سال آکھیا ڳئے، عام الحزن۔ نبوت دا 12واں سال عام الحزن، جیڑھے سال ابو طالب دا انتقال تھئے تے اماں خدیجہ رضی اللہ تعالیٰ عنہا دا انتقال تھئے۔ ساݙے نبی سئیں پریشان ہن۔ اللہ سئیں فرمایا، میرے محبوب، تساں پریشان ہو، غم زدہ ہو، دشمن دے طعنے ودھ ڳن، ظلم و ستم ودھ ڳئے، آؤ میں تہاکوں سیر کروا ݙیاں۔ سبحان اللہ۔ ڳالھ یاد ہے نا؟ ہاں۔ جیلے بندہ غم زدہ ہوندے ول اوندا دل آہدے میں سیر کراں۔ اے جتھاں کنے سورہ بنی اسرائیل کنے اللہ پاک نے اے واقعہ شروع فرمائے، پچھوں جیڑھی سورت ختم تھیندی پئی ہے، اوندے آخری الفاظ ای ہن، واصبر وما صبرک الا باللہ ولا تحزن علیہم ولا تک فی ضیق مما یمکرون ان اللہ مع الذین اتقوا والذین هم محسنون۔ واصبر وما صبرک الا باللہ۔ سبحان اللہ۔ اللہ اپݨے محبوب کوں آہدے پن، تساں صبر کرو۔ تے صبر توں بعد ول سیر دا انتظام جو فرمایا نا اللہ پاک نے، ساݙے نبی سئیں صلی اللہ علیہ وسلم حطیم دے وچ آرام فرمیندے پن۔ حطیم ڄاݨدے وے؟ جی، جی۔ جنہیں کوں اللہ پاک گھن ڳئے اوں مقام تے، او تاں ݙیکھن جو کعبہ شریف دے نال ایویں 5 فٹ دی اچی دیوار ہے، اوندے اندر دا حصہ کعبے دا اندر دا حصہ ہے۔ ایندے اندر ساݙے نبی سئیں آرام فرمیندے پئے ہن، یعنی کعبے دے وچ ساݙے نبی سئیں ستے پئے ہن۔ اتھائیں کنے صاحب ذوق حضرات واسطے تھوڑی جئی توجہ دی ڳالھ وی ہے، ہو سڳدے مولویں کنوں سݨو تے تساں وی کݙہیں مغالطے دا شکار تھی ونڄو۔ مولوی آہدن جو ساݙے نبی سئیں ام ہانی دے گھر ستے پئے ہن، رضی اللہ تعالیٰ عنہا، تے ول جبریل آئے تے اتھاؤں کنوں گھن ڳئے معراج واسطے۔ اے ام ہانی حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ دی بھیݨ ہے، ساݙے نبی سئیں دے چاچے دی دھی ہے، شادی شدہ خاتون ہے۔ ہیندا رشتہ ساݙے نبی سئیں نے منگیا ہئی ابو طالب کنوں، جو اپݨی ہی دھی دا رشتہ میکوں ݙے۔ چاچے دی دھی ہئی، لیکن چاچے نے انکار کر ݙتا جو شرفاء دے رشتے، یعنی سرداریں دے رشتے سرداریں دے گھر ویندن۔ نعوذ باللہ، ابو طالب نے اشارہ کیتا، توں ہک یتیم ہیں، اساں سردار لوگ ہیں، میں اپݨی بچی دا رشتہ تیکوں نہیں ݙے سڳدا، نسی ݙتا۔ ابو جہل دے خاندان دا ہک ہئی ہبیرہ مخزومی، ہوں کوں ام ہانی دا رشتہ ݙتس تے ہبیرہ اوں ٹولی دا بندہ ہا جیڑھی ٹیم ݙینہہ رات ساݙے نبی سئیں صلی اللہ علیہ وسلم دے نال زیادتیاں تے ظلم کریندی۔ اے تھوڑا جیہاں میں پس منظر ݙسیندا پیاں تے اصل ڳالھ جیڑھی ݙسݨ دی ہے۔ او یار لوگ آہدن جو ساݙے نبی سئیں ام ہانی دے گھر آرام فرمیندے پئے ہن۔ مقصد کیا ہے؟ جو ہر فضیلت کوں ایویں گھیل تے حضرت علی والے پاسے گھن آؤ۔ ہر فضیلت کوں گھیل تے حضرت علی والے پاسے گھن آؤ۔ ہے کوئی سوچݨ والا جیڑھا ایں بارے توجہ کرے جو ساݙے نبی سئیں ام ہانی دے گھر کیوں ستے پئے ہن؟ اپݨے گھر اچ چار جوان دھیریں کلیاں۔ کیا ساݙے نبی سئیں دی ذات دے اتے، عزت دے اتے حرف نہیں آندا؟ ایہے تاں ہتھیار ہن جیڑھے دشمن پکڑ تے ساݙے نبی سئیں دے اتے حملہ کریندے، عزت و ناموس اور حرمت رسول دے اتے حملہ کریندے، بکواسات کریندے۔ لیکن افسوس ہے سنی مسلمان علماء واسطے جیڑھے ایݙے سن تھی چکن۔ سن ڄاݨدو؟ جی ہاں۔ بندے دا پیر سن تھی ویندے، ہتھ سن۔ اے سن ہے۔ صحیح ہے۔ ایݙے سن تھن جو اے حقائق انہیں دی نظریں کنوں اوجھل ہن کیا؟ ٹھیک ہے، بعض تفسیری روایات ہن، لکھیا پئے تفسیریں دے وچ، کوئی ضروری تاں نہیں بھئی ہر لکھی ہوئی ڳالھ ٹھیک ہووے۔ لکھݨ والا کوئی وی معصوم عن الخطا تاں نہیں۔ انسان ہن، رجال ہن، جنہیں نے اے ڳالھیں لکھن، او انہیں کنوں خطا وی تاں تھی سڳدی ہے نا۔ خطا کنوں پاک تاں صرف انبیاء علیہم الصلوٰۃ والسلام ہن، جیویں ساݙے نبی سئیں خاتم النبیین ہن، اونویں ہی ساݙے نبی سئیں خاتم المعصومین ہن۔ میرے نبی سئیں دے اتے نبوت ختم، معصومیت وی ختم۔ ساݙے نبی سئیں توں بعد کوئی معصوم نہیں۔ جیویں نبی کوئی نہیں، ایویں معصوم وی کوئی نہیں۔ جئیں تفسیر لکھی ہے، جئیں کوئی کتاب لکھی ہے، اگر اوں نے غلط لکھے تاں غلط کوں غلط آکھݨ اوندی کوئی توہین نہیں۔ صحیح ڳالھ ہے تاں اوہا ہے جیڑھے معصوم پیغمبر صلی اللہ علیہ وسلم نے فرمائی ہے، باقی کوئی معصوم نہیں۔ بے شک۔ ام ہانی دے گھر آ کے ستے پئے ہن، اپݨیاں دھیریں گھر اچ کلیاں ہن، اپݨا گھر چھوڑ تے۔ ول او ہبیرہ مخزومی دے نکاح اچ ہے ام ہانی، او دشمن ہے پیارے نبی سئیں صلی اللہ علیہ وسلم دا۔ او دشمن ݙینہہ دے اجالے دے وچ جیڑھا نبی سئیں کوں پتھر مریندے، طعنے ݙیندے، بکواساں کریندے، او کیا آکھسی، توں رات کوں میرے گھر آ ستا کر۔ لہذا اساں ایں ڳالھ کوں منݨ واسطے تیار کوئی۔ صحیح ڳالھ اوہا ہے جیڑھی صحیح حدیثیں دے وچ وی ثابت ہے جو آپ صلی اللہ علیہ وسلم کتھاں ستے پئے ہن؟ حطیم دے وچ۔ حطیم دے وچ آرام فرمیندے پئے ہن۔ ہݨ تساں تھوڑا جیہاں تصور کریسو، جبریل آئے، اے عام شخصیت نہیں، اے جتنا اللہ سئیں فرشتے بݨائن، سارے نوریں دا سردار ہے۔ سبحان اللہ۔ 600 پر اللہ سئیں اینکوں عطا فرمائے۔ سبحان اللہ۔ ایݙا عظیم فرشتہ جو ایویں پر پھیلاوے، سڄے پاسے تاں مشرق، کھٻے پاسے مغرب تک، ایویں پوری کائنات کوں ڈھانپ گھنے، ایݙا عظیم فرشتہ اے آیا ہوسی، ساݙے نبی سئیں آرام فرمیندے پئے ہوسن تے اللہ سئیں آکھیا ہوسی، با محمد ہوشیار، خیال کریں، میݙا محبوب ستا پئی، ایویں نہ ونڄ تے سݙ ماریں، یا محمد۔ ایویں نہ ونڄ تے آکھیں، متاں میݙے پیغمبر دا ایویں نندر دے وچ ادرکا نکل ونڄے۔ توں اپݨے نورانی پر میݙے پیغمبر دے مبارک پیریں دے تلیں دے نال مل تے میݙے پیغمبر کوں اٹھاویں۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ نبی سئیں جو ایویں جاڳ تے اٹھی تے ٻیٹھن، جیڑھے ویلے جبریل آکھیا ہوسی، آؤ سئیں، ڄلوں، کݙے؟ اللہ پاک تہاکوں سݙیندا۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ اللہ سئیں تہاݙا مشتاق ٻیٹھے، اللہ پاک سک اچ ٻیٹھے، ونڄو میݙے محبوب کوں گھن آؤ۔ جبریل کیویں ڄلسوں؟ آکھے، یا رسول اللہ، سواری گھن تے آیاں، براق والی سواری ہے، جنت اچوں گھن تے آیاں۔ اینجھی سواری اللہ سئیں کݙاہیں کہیں نبی کوں وی نہیں عطا فرمائی۔ اے اینجھی سواری ہے، جتھاں تک تہاݙی نگاہ پوسی، اوں جا توڑی ایندا قدم پہنچسی۔ سبحان اللہ۔ میں مختصر مختصر عرض کریندا پیاں، ساݙے نبی سئیں اتھوں سوار تھن، سفر ایݙا لمبا ہے، مکے کنوں ملک شام، فلسطین، جتھاں بیت المقدس تے مسجد اقصیٰ ہے، ہک مہینے دا سفر ہے۔ اللہ اکبر۔ تے اللہ سئیں آہدے، اے یکا سفر میں کتی دیر طے کروایا می؟ لیلاً۔ لیلاً، لام دے ݙو زبراں، تنوین، نکرہ ذکر کر تے قلت واسطے اللہ پاک نے بیان کیتے جو میں اگر صرف ایہو کجھ آکھ ݙیواں نا، اسریٰ بعبدہ لیلا، بندے سمجھے نا شاید ساری رات لڳ ڳئی ہے۔ اللہ سئیں آہدے نہ نہ، لیلا، رات دا وی تھوڑا جیہا حصہ۔ سبحان اللہ۔ جیویں تفسیریں والے لکھے جو وضو جو کیتے نے نبی سئیں، پاݨی جیڑھا لڑھدا ویندا ہا، جیویں اچی جا تے بندہ ٻہہ تے وضو کریندے تے پاݨی لڑھدا ویندا ہوندے۔ نبی سئیں جیلے واپس ولین، اڄݨ تک او پاݨی اونویں لڑھدا ویندا ہا۔ کونڈا جو کھول تے ڳن، جیڑھے دروازے کنوں نکلن تے او زنجیر اوندی ہلدی کھڑی ہئی۔ نبی سئیں جیلے واپس آئن، او اڄݨ اونویں ہلدی کھڑی ہئی۔ یعنی اتنا مختصر جیہاں وقت لڳے جو اللہ سئیں ایں کیتے جو ساری کائنات دے نظام کوں جام کر ݙتس، روک ݙتس جو میرا محبوب میکوں ملݨ آندا پئے، اینکوں اتھائیں کنے رہݨ ݙیو، اے نظام اتھائیں کنے روک ݙیو۔ فرشتے ساری کائنات دا نظام روک ݙتے۔ جبریل جیڑھے ویلے گھن تے پہنچے بیت المقدس، نبی سئیں کوں آکھیس، یا رسول اللہ، اپݨی سواری اتھاں ایں حلقے نال ٻدھو، انبیاء دیاں سواریاں اتھائیں کنے ٻدھیندین۔ ولا اندروں گھن تے ڳئے مسجد اقصیٰ دے وچ۔ انبیاء علیہم الصلوٰۃ والسلام دی جماعت، 1.25 لکھ نبی۔ مثل لی النبیون، اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم فرمائن، انبیاء دے مثالی اجسام، اللہ پاک انہیں دے روحیں دی گھن آئے اتھاں کنے، سارے نبی صفیں دے وچ کھڑن تھئے۔ سبحان اللہ۔ ہر نبی اندازہ لایا ہوسی جو اڄ امامت دا منصب تاں میکوں ملسی۔ حضرت آدم سوچا ہوسی جو پوری انسانیت دا ابا جو میں ہاں، امامت میکوں ملسی۔ حضرت ابراہیم بھی سوچا ہوسی جو میری اولاد دے وچوں 4000 نبی اللہ پاک نے پیدا کیتن، لہذا امامت میکوں ملسی۔ حضرت موسیٰ بھی سوچا ہوسی جو کلیم اللہ ہووݨ میݙا منصب ہے، براہ راست شرف ہم کلامی اللہ نے میکوں عطا فرمائے، امامت دا مرتبہ میکوں ملسی۔ لیکن جبریل جو ہتھ پکڑے نا اللہ دے حبیب صلی اللہ علیہ وسلم دا، آ میݙا سوہݨا، مصلیٰ امامت دے اتے چھکدئیں تاں صرف توں چھکدئیں، باقی سارے نبی تیݙے مقتدی بݨسن۔ امام الانبیاء صلی اللہ علیہ وسلم تہاکوں اڄ اللہ سئیں بݨاوݨ۔ سبحان اللہ۔ او ہک شاعر نے آکھے نا، شب معراج کینجھیں امامت ملی، ہوئے کل انبیاء آپ دے مقتدی۔ شب معراج کینجھیں امامت ملی، ہوئے کل انبیاء آپ دے مقتدی۔ شان سارے رسولاں کولوں ودھ ڳئی۔ سبحان اللہ۔ شان سارے رسولاں کولوں ودھ ڳئی۔ مرتبے رب محمد نوں ݙیندا ڳیا۔ جیڑھے آندے ڳئے نیڑے ٻاہندے ڳئے، جیڑھے آندے ڳئے نیڑے ٻاہندے ڳئے، سینے لا کے محمد رنگیندا ڳیا۔ جڳ سارے دا محبوب مدنی مٹھا، جڳ سارے دا محبوب مدنی مٹھا، ساری دھرتی تے رحمت ونڈیندا ڳیا۔ جیڑھے آندے ڳئے نیڑے ٻاہندے ڳئے۔ اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم کوں جبریل مصلیٰ امامت دے اتے پکڑ کے کھڑائے، یا رسول اللہ، اڄ امامت دا منصب اللہ سئیں تہاکوں ݙیندا پئے۔ سبحان اللہ۔ راجن پور دے احباب، جیڑھے ویلے امام مصلے دے اتے کھڑا ہوندے، تساں توجہ نال ݙیہدے وے، امام دے اڳوں وی کوئی کائنی ہوندا، امام دے برابر وی کوئی کائنی ہوندا۔ ایویں ہے نا؟ سارے کتھاں ہوندن؟ امام دے سارے پچھوں ہوندن۔ اللہ پاک نے ݙکھا ݙتے، ٹھیک ہے، موسیٰ علیہ الصلوٰۃ والسلام کوں میں اچا مرتبہ ݙتے می، کلیم اللہ بݨائے می، ٹھیک ہے، خلیل اللہ بݨا کے ابراہیم علیہ الصلوٰۃ والسلام کوں میں اپݨا یار آکھے می۔ سبحان اللہ۔ یوسف علیہ الصلوٰۃ والسلام کوں حسینیں دا سردار بݨا چھوڑے می۔ ٹھیک ہے، منصب تاں ہر ہک کوں میں جدا جدا ݙتن، مگر جیڑھا منصب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم کوں میں عطا فرمائے می، نہ کوئی میݙے نبی کنوں اڳوں ہے، نہ میݙے نبی دے کوئی برابر ہے۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ اے ساݙا ایمان نے۔ آکھݨ والے بے شک ساݙے بارے کوئی وی آکھن، لیکن اساں اشاعت التوحید والسنہ والے دا عقیدہ سݨو، نہ کوئی میرے نبی کنوں مرتبے دے وچوں اڳوں ہے، نہ کوئی مرتبے دے وچ میرے نبی دے برابر ہے۔ اللہ پاک نے منصب نبوت، رسالت، عظمتاں، رفعتاں سب کوں عطا فرمائن، لیکن جتنا وی عطا فرمائن، آمنہ دے لال توں گھٹ عطا فرمائن۔ بے شک۔ بے شک۔ اللہ دے نبی امامت کرا کے فارغ تھن، سونے دی سیڑھی لئی ڳئی ہے۔ آؤ میرا سوہݨا، آسمان دے بلندیں تے، پہلا آسمان، ݙوجھا آسمان، تریجھا، چوتھا، پنجواں، چھیواں، ستواں، ستوں آسمان گزر ڳن، بیت معمور۔ سبحان اللہ۔ فرشتے دا کعبہ۔ ہاں۔ اے جیڑھا ساݙا کعبہ ہے، بالکل ہیندی سدھ اچ اتے، ستیں آسمان کن اتے ہے بیت معمور۔ او فرشتیں دا کعبہ ہے۔ زمین تے تساں اساں ونڄ تے طواف کریندے ہیں، ہو سڳدے ایہا قبولیت دی گھڑی ہووے۔ دعا کرو اللہ سئیاں ٻہوں جلدی ساکوں کعبے دا طواف نصیب کرے۔ آمین۔ فرشتیں دا کعبہ۔ جبریل آہدے، یا رسول اللہ، اے بزرگ ݙٹھے وے جیڑھے ٹیک لئی ٻیٹھن؟ کعبہ بیت معمور دے نال ٹیک لئی ٻیٹھن بزرگ۔ جیا، انہاں کوں سلام کرو، اے تہاݙے ݙاݙا ابراہیم علیہ الصلوٰۃ والسلام۔ سبحان اللہ۔ سلام کیتے نے، انہیں مرحبا آکھے، پیارا بیٹا آکھے نے۔ ولا حضرت ابراہیم علیہ الصلوٰۃ والسلام فرمائے، میرے پیارے محمد صلی اللہ علیہ وسلم، واپس ویسو، اپݨی امت دے لوگاں کوں میرا سلام آکھائے۔ سبحان اللہ۔ علماء کرام لکھدن، جیڑھے ویلے اے حدیث سݨو، تہاݙے اتے لازم ہے جو تساں وی آکھو وعلیہ السلام، اللہ دے خلیل ابراہیم تے وی سلام ہونا۔ میں آہدا ہونداں، پچھلے جمعے والی نماز، کل جمعہ ہا، اپݨے بیان وچ میں اے ڳالھ بیان کیتی ہے۔ میں لوگیں کوں آکھیا، میں کہ اساں جیڑھی امت ہیں، اینجھی امت کہیں نبی دی امت نہیں جیڑھی ساݙے نبی دی امت ہے۔ لیکن افسوس اے ہے، اے امت اپݨا مقام نہیں سمجھی، اپݨا مرتبہ نہیں سی سمجھا۔ اے معمولی ڳالھ ہے جو ابراہیم خلیل اللہ سلام بھیجے؟ ولا حضرت ابراہیم فرمائے نے، اپݨی امت دے لوگیں کوں ݙساہے چا، ݙینہہ رات علماء کنوں سݨدے وے، کتابیں چ پڑھدے وے، تفسیریں چ ݙیہدے وے، قرآن ہی بار بار جنت دے باغات دا تذکرہ کریندے۔ جنت اچ کوئی باغ شاغ کائنی۔ چٹیل میدان ہے وے، خالی جا ہے۔ باغ لاوݨے وے تاں خود باغ لا تے آواہے۔ سبحان اللہ۔ ساݙے نبی سئیں کوں حضرت ابراہیم پیا آہدن، اپݨی امت دے لوکیں کوں آکھاہے، مرضی تہاݙی اپݨی ہے، باغ چھوٹا لاؤ، وݙا لاؤ، تھوڑا لاؤ، زیادہ لاؤ۔ باغ کیویں لڳسی؟ آکھݨے سبحان اللہ، سبحان اللہ، الحمدللہ، لا الہ الا اللہ، واللہ اکبر۔ سبحان اللہ آکھسیں تاں اللہ درخت لیسی۔ سبحان اللہ۔ الحمدللہ آکھسیں تاں اللہ درخت لیسی۔ لا الہ الا اللہ آکھسیں تاں اللہ درخت لیسی۔ اللہ اکبر آکھسیں تاں اللہ درخت لیسی۔ ہݨ تیݙی مرضی ہے، ہک ݙینہہ اچ 1000 درخت لاویں یا نہ لاویں، ہے چٹیل میدان، باغ لاوݨ تیݙا کم ہے۔ دنیا توں جیویں ہی تیݙی نظر اکھیں، اے روح پرواز کر ڳئی، اللہ انہیں باغات دے وچ تیکوں داخل فرماوݨے۔ سبحان اللہ۔ ملاقات توں بعد پیارے نبی سئیں صلی اللہ علیہ وسلم سدرۃ المنتہیٰ تے پہنچن۔ منتہیٰ، منتہیٰ لفظ انتہا۔ اتھائیں ونڄ تے تلے آلی ساری مخلوق دی انتہا تھی ڳئی ہے، حتیٰ کہ او جیڑھا ساݙے نبی سئیں دا ساتھی ہا، جبریل، جیڑھا مکے کنوں ونڄ تے گھن آئے، ہوندی وی اتھائیں آ تے انتہا تھی ڳئی ہے۔ ساݙے نبی سئیں کوں ایویں بلندی اللہ پاک نے ݙتی ہے، قدمیں دے ݙٹھے نے، جتھاں میرے نبی سئیں دے مبارک قدم ہن، جبریل دا سر اتھائیں کھڑا۔ اللہ اکبر۔ اللہ سئیں ݙکھا ݙتے مرتبہ، نوریو، تساں میݙے سید البشر پیغمبر دے قدمیں تک رہسو، ایں کنوں اتے نہیں وے آ سڳدے۔ اللہ نے بشر کوں او مرتبہ عطا فرمائے۔ او لوگ پتہ نہیں کیڑھی دنیا اچ رہندن جیڑھے آہدن او نبی بشر نہیں، نبی نور ہے، نبی بشر نہیں۔ اللہ سئیں آہدے نور دا کیا مرتبہ، نور دا کیا مقام۔ میݙے سید البشر دے سامݨے، سید البشر دے سامݨے، حتیٰ کہ ابو البشر دے سامݨے تاں میں سارے نوریں کوں جھکا ݙتے۔ سبحان اللہ۔ سارے نوریں کوں جھکا ݙتے۔ اے نوری تاں میݙے نبی دے دروازے دا دربان تھی سڳدے۔ مرتبہ اور مقام تاں اساں اپݨے محبوب کوں عطا فرمائے۔ سبحان اللہ۔ نبی سئیں فرمیندن، میں ہیں سوچ اچ کھڑاں جو ہݨ اڳوں دا سفر ݙٹھا ہویا کائنی، ویساں کیویں؟ ثم رفعت، ایویں بس اللہ سئیں میکوں ایویں اتے چاتے نا۔ سبحان اللہ۔ جیڑھے لوگ شہریں دے وچ ڳئے وے، ہوٹلیں دے وچ ریہے وے، لفٹ دے اتے چڑھے وے، او سمجھ سڳدے وے ایں ڳالھ کوں۔ جیڑھے اڄ دے جدید دور دے انسانیں دی بݨاوٹ دے وچ جو خود بخود بندہ ایویں اتے ہزاراں فٹ اتے تک چلا ونڄے، اے ڳالھ او آسانی نال سمجھ سڳدے۔ نبی صلی اللہ علیہ وسلم، ثم رفعت، میکوں بس ایہو کجھ پتہ چلے جو میں ایویں اتے اتے ونڄݨ پئے ڳیا۔ سبحان اللہ۔ ایویں لڳدا ہا جو اللہ سئیں آکھیا، آ میرا پیغمبر، ہݨ ہک توں ہیں، ہک میں ہاں۔ سبحان اللہ۔ سارے نبی سئیں پہنچ ڳئے عرش تے رب دے کول۔ سبحان اللہ۔ اوں بلندی دا تصور کرو۔ او اللہ ہے، اے رسول اللہ ہے۔ سبحان اللہ۔ اوں نے انہیں کوں نبوت دا سہرا تے تاج پوائے۔ محب تے محبوب دی ملاقات پئی تھیندی ہے۔ جݙݨ یار یار کوں ملݨ واسطے ونڄے، کوشش کریندے میں اپݨے دوست واسطے کوئی ہدیہ، کوئی تحفہ، کوئی گفٹ نال چا تے ونڄاں۔ اللہ سئیں پچھ گھدا نا اپݨے محبوب کنوں، سوہݨا، ساݙے علاقے جو آئے وے، اساں ملتان دے لوگ ہیں، جیلے اساں کراچی ونڄوں کوشش کریندے سے اپݨے یاریں دوستیں واسطے ملتانی حلوہ گھن تے ویندے۔ صحیح۔ صحیح۔ سندھ والے لوگ اجرک گھن تے ویندن، ٹوپی گھن کے ویندن، بھئی ساݙے علاقے دا تحفہ جو ہی ہوئے۔ اے اتھاں ݙیکھو، ساݙے نبی سئیں ڳئے کھڑن رب دے کول۔ تے اللہ پچھے، سوہݨا، ساݙے کول جو آئے وے، ساݙا تحفہ؟ کہ جی آ یا اللہ، تحفے گھن تے آیاں۔ سبحان اللہ۔ اللہ سئیں کوں کئی شے دی کمی ہے؟ اللہ سئیں کوں کئی شے دی ضرورت ہے؟ اللہ سئیں ضرورتیں توں پاک ہے۔ لیکن ساݙے نبی سئیں آہدے پن، اللہ سئیاں، میں تہاݙے واسطے تحفہ گھن تے آیاں، میں تہاکوں او ݙینا جیڑھا تہاݙے کول کائنی۔ واہ، سبحان اللہ۔ اللہ کول کیا کائنی؟ اللہ کول عاجزی کائنی۔ اللہ کول عبادت کائنی۔ اللہ کول بندگی کائنی۔ اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم کوں جو اللہ سئیں فرمایا، تحفہ، جی یا اللہ، ترائے تحفے، ہک نہیں، ترائے تحفے گھن کے آئے۔ التحیات للہ۔ سبحان اللہ۔ والصلوات والطیبات۔ سبحان اللہ۔ اللہ، اے ترائے تحفے میری طرف کنوں، میری امت دی طرف کنوں، میں وی تے میرے امتی وی۔ التحیات للہ، زبان نال جو وی عبادت کریسوں، للہ، تیرے واسطے کریسوں۔ سبحان اللہ۔ للہ دا معنی تھیندے اللہ واسطے۔ التحیات للہ۔ علماء کرام ڄاݨدن، عبادت دیاں ترائے قسماں ہن، انہیں ترائے قسمیں توں ہٹ تے کوئی عبادت نہیں۔ بندہ جیڑھے ویلے عبادت کریندے، یا تاں زبان نال کریندے، یا جسم تے بدن نال کریندے، یا مال نال عبادت کریندے۔ ہتھ اٹھا کے ہتھ ٻدھیندا پئے، جسم استعمال تھیندا پئے، رکوع دی شکل وچ جھکیا کھڑے، جسم استعمال تھیندا پئے، سجدے دے وچ نیاز جبین رکھ ݙتی اس، جسم استعمال تھیندا پئے، کعبہ دا طواف کریندا کھڑے، صفا مروہ دے درمیان سعی پیا کریندے، کئی ویلے مزدلفہ، منیٰ، عرفات، اے جیڑھے چکر پیا لیندے، اتھاں کنے جسم استعمال پیا تھیندے۔ ول جیڑھے ویلے آہدے اللہ اکبر، سبحان اللہ۔ اتھاں کنے زبان استعمال تھئی ہے۔ سبحانک اللہم الحمد للہ رب العالمین، سبحان ربی العظیم، سبحان ربی الاعلی۔ اتھاں زبان استعمال پئی تھیندی ہے۔ مال خرچ کر کے حج پیا کریندے، مالی عبادت ہے۔ مال خرچ کر کے قربانی پیا کریندے، مالی عبادت ہے۔ اللہ دی رضا واسطے مال خرچ کر کے خیرات و صدقات کریندے، نذر نیاز ݙیندے، مالی عبادت ہے۔ جتنا وی عبادتاں ہن، اللہ دے نبی اللہ کول بطور تحفے دے پیش پئے کریندن۔ اللہ سئیاں، بندگی تیݙے کول کائنی۔ سبحان اللہ۔ التحیات للہ۔ سبحان اللہ۔ ساݙیاں زبانی عبادتاں تیݙے واسطے۔ والطیبات والصلوات، ساݙیاں جسمانی عبادتاں وی تیݙے واسطے۔ اصل دے وچ اے جملے ایویں ہن، التحیات للہ والصلوات للہ والطیبات للہ۔ زبانی عبادتاں وی اللہ واسطے، جسمانی عبادتاں وی اللہ واسطے، مالی عبادتاں وی اللہ واسطے۔ جیڑھے ویلے ساݙے نبی سئیں اے ترائے تحفے پیش کیتن اللہ دے حضور، اللہ نے وی اپݨے محبوب کوں ترائے تحفے عطا فرمائے۔ السلام علیک ایھا النبی ورحمۃ اللہ وبرکاتہ۔ سبحان اللہ۔ السلام علیک، سلامتی ہووے تہاݙے اتے، ایھا النبی، اے میرے نبی۔ سلامتی کیا ہوندی ہے؟ ساݙی سرائیکی دے وچ ہک ماں اپݨے بچے کوں آہدی ہے، جتھاں پیر ہووی اتھائیں خیر ہووی۔ ایہا سلامتی ہے۔ اللہ قرآن اچ آہدے، لعمرک، شالا جند جیویں میرا پیغمبر۔ سبحان اللہ۔ لعمرک، تیݙی زندگی دی قسم میرے پیغمبر۔ لعمرک، کݙاہیں تتی ہوا نہ لڳی میرا پیغمبر۔ لعمرک، کݙاہیں ہوا دے جھکھڑ نہ لڳن تیکوں میرا پیغمبر۔ السلام علیک، سلامتیاں ہوون تیݙے واسطے۔ رحمۃ اللہ، اللہ دا رحمتاں وی تیݙے واسطے۔ وبرکاتہ، برکتاں وی تیݙے واسطے۔ اللہ سئیاں، سلامتی میکوں مل ڳئی۔ سبحان اللہ۔ رحمت دی ضرورت کتھاں پوندی ہے؟ اللہ سئیں آہدے، جتھاں تھوڑ پوندی پئی ہووے، تھوڑ کوں ودھاوݨ واسطے برکت دی ضرورت ہوندی ہے تے اڄاڑ کوں وساوݨ واسطے رحمت دی ضرورت ہوندی ہے۔ سبحان اللہ۔ توں کل دا یتیم، تیکوں میں امام الانبیاء بݨا ݙتے می، رحمت نال وسا ݙتے می، کہیں جا تے وی تیکوں برکتیں دی کمی نہ آسی۔ وللآخرۃ خیر لک من الاولیٰ، جتنا کجھ پہلے ݙتے می، آوݨ والے وقت اچ ایں توں وی مزید ݙیساں۔ حتیٰ کہ ہک وقت آسی میرا محبوب، توں خود آکھ ݙیسیں، ولسوف یعطیک ربک فترضیٰ۔ اللہ بس کر، میں راضی تھی ڳیاں۔ سبحان اللہ۔ اللہ سئیاں، میں تحفے ݙتن تیکوں، تیں تحفے ݙتن میکوں، میں کلھا جھولیاں بھر کے گھن ونڄاں تے امت کوں کیا ونڄ آکھساں؟ اللہ سئیاں، میری امت کوں وی شامل فرما۔ السلام علینا وعلی عباد اللہ الصالحین۔ سبحان اللہ۔ سلامتی صرف میݙے واسطے نہیں، بلکہ علی عباد اللہ الصالحین، ہر نمازی واسطے۔ سبحان اللہ۔ ہر موحد مسلمان واسطے سلامتی۔ اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم فرمیندن، میری امت دے لوگو، جیڑھے ویلے تساں السلام علینا آہدے وے، اوں ویلے تاں جبریل وی سلامتی واسطے جھولی پھیلائی کھڑا ہوندے۔ جبریل کوں وی سلامتی چاہیدی ہے۔ جیڑھے ویلے پیغمبر نے اللہ کوں تحفے ݙتن، اللہ نے اپݨے نبی کوں تحفے ݙتن، نبی نے اوں بلندی دے اتے ونڄ کے وی اپݨی امت کوں یاد رکھے۔ سارے دے سارے حاملین عرش جیڑھے فرشتے ہن، انہیں بیک زبان ہو تے آکھے، اشہد ان لا الہ الا اللہ۔ وأشهد أن محمدا عبده ورسوله۔ فرشتے کلمہ شہادت پئے آہدن، مومن مسلمان دی التحیات پئی مکمل تھیندی ہے۔ اللہ نے اپݨے حبیب صلی اللہ علیہ وسلم کوں حکم ݙتے، سورۃ الانعام دے آخری رکوع دے اندر، قل إن صلاتي ونسكي ومحياي ومماتي لله۔ سبحان اللہ۔ التحیات للہ۔ قل، قل، آکھ میرا پیغمبر اپݨی زبان نال اپݨی امت دے لوگیں کوں باور کرا، إن صلاتي، بے شک میݙی نماز۔ سبحان اللہ۔ نماز وچ ݙوہیں عبادتاں، زبانی وی تے جسمانی وی۔ إن صلاتي، بے شک میݙی نماز، ونسكي، تے میݙی قربانی۔ قربانی اچ مالی عبادت۔ انہاں ݙو جملے دے وچ ساریاں عبادتاں آ ڳیاں، زبانی وی، جسمانی وی تے مالی عبادت وی۔ إن صلاتي ونسكي ومحياي ومماتي، میݙی ساری زندگانی، چاہے میں بازار اچ تجارت ودا کریندا ہوواں، چاہے میں شادی اچ ہوواں، چاہے میں غمی اچ ہوواں، چاہے میݙے معاملات ہوون، چاہے میں کہیں پرہ پنچیت اچ ٻیٹھا ہوواں، محياي ومماتي، اگر میں ایں دنیا دے اتوں چلا ونڄاں، اللہ میݙا جیوݨ وی تیݙے واسطے، میݙا مرݨ وی، ومحياي ومماتي لله، اللہ واسطے۔ اللہ کون ہے؟ رب العالمين۔ سارے جہان دا پالݨ ہار، پروردگار۔ ٻئے وی اوندے کوئی ہتھ بٹاوݨ والے ہن، کوئی اوندا ساتھ ݙیوݨ والا، کوئی اوندے کم وچ سہولت پیدا کرݨ والا؟ نہیں، نہیں، لا شريك له وبذلك أمرت وأنا أول المسلمين۔ سبحان اللہ۔ اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم بلندی دے اوں مقام تے اپݨی امت کوں یاد رکھے، واپس آوݨ پن، سارے نبی سئیں کوں اللہ سئیں فرمائے، تحفہ گھدی ونڄو اپݨی امت واسطے، اپݨے واسطے۔ 50 نمازاں تہاݙے اتے فرض ہن۔ کتنا نمازاں؟ 50۔ 50 نماز اللہ سئیں فرض کیتی ہے۔ سارے نبی سئیں خوشی خوشی گھدے تحفہ اللہ سئیں کنوں، آئن چھیویں آسمان تے۔ موسیٰ علیہ الصلوٰۃ والسلام آکھے، میݙا سوہݨا، کیا بݨی؟ اللہ سئیں تحفہ ݙتے۔ کیا؟ آکھے، تہاݙی میری امت واسطے 50 نمازاں فرض کیتن۔ موسیٰ علیہ الصلوٰۃ والسلام فرمائے، میرے بھرا ہیوے تساں، تہاݙی امت 50 نمازاں کتھاں پڑھ سڳدی؟ حالی ٹائم ہے وے، ونڄو اللہ سئیں کنوں درخواست کرو، اللہ سئیاں نمازاں کم کر، اللہ سئیں کنوں نمازاں گھٹ کرواؤ۔ نبی سئیں تشریف گھن ڳن، درخواست کیتی نے، اللہ سئیں پنج نمازاں گھٹ کیتن، 45 بچ ڳن۔ ول موسیٰ علیہ الصلوٰۃ والسلام بھیجے، سئیں 45 نہیں پڑھیندیاں، کائنا پڑھسی تہاݙی امت۔ ولا ونڄو، حالی ٹائم ہے وے، بخشوا گھنو، گھٹ کروا گھنو۔ 40 بچ ڳن، ول نبی سئیں ڳن، 35 بچ ڳن۔ ایویں پنج پنج گھٹ کریندے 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 تے آ ڳن پنج نمازیں دے اتے۔ موسیٰ علیہ الصلوٰۃ والسلام کوں ݙسائے نے کہ ہݨ باقی پنج نمازاں ہن۔ موسیٰ علیہ الصلوٰۃ والسلام فرمایا، میری امت دے اتے صرف ݙو نمازاں فرض ہن۔ او اوہے نہیں پڑھ سڳے، پنج کتھوں پڑھسن تہاݙے؟ ونڄو تخفیف کرواؤ۔ نمازاں چونکہ گھٹ تھیندیاں پیاں ہن نا، پنج پنج کر تے، ݙو ݙو کر تے یا ہک ہک کر تے تاں گھٹ نہ تھیوے۔ نبی سئیں فرمایا، ہݨ میکوں شرم آندی۔ میکوں امید ہے میری امت شرم کریسی، پنج نہ چھڑیسی۔ اساݙے واسطے رووݨ تے افسوس دا مقام ہے۔ اساں اپݨے نبی کوں شرمندہ کریسوں، نبی کوں شرمندہ کریسوں۔ سارے نبی سئیں آہدے پئے، میری امت شرم کریسی، میکوں شرم آندے ہݨ جو میں ونڄ تے آکھاں تاں ایندا مطلب اے ہے جو اللہ سئیاں میکوں نماز نہیں چاہیدی۔ پنج پنج کر تے جو گھٹ تھیندیاں پئن، باقی جیڑھے ہن بچ، پنج ان بچن، ہݨ جو ونڄ آکھاں اللہ سئیاں اے گھٹ کر تاں مطلب اے ہے جو ول میکوں نماز نہیں چاہیدی۔ او میری امت دے لوکو، قرۃ عینی فی الصلاۃ، میݙے اکھیں دی ٹھنڈک نماز ہے وے۔ سبحان اللہ۔ کیڑھا امتی ہے ساݙے نبی سئیں دا جیڑھا نبی دا اکھیں ٹھریسی؟ ہتھ اچے کر تے ݙسو۔ ݙیکھو، ݙیکھو مسجد وچ ٻیٹھے وے، میکوں خوش کرݨ دی خاطر نہ آکھائے، رب ڄاݨدا کھڑا وے۔ تے اللہ کنوں بندہ منگے، اللہ ضرور توفیق ݙیندے۔ ہݨ ہتھ کھڑا کر تے وعدہ کرو، اساں اپݨے نبی دا اکھیں جھکیا نہ کرے۔ انشاءاللہ۔ قرۃ عینی فی الصلاۃ، اساں اپݨے نبی دا اکھیں ٹھریسوں۔ انشاءاللہ۔ ساݙے نبی سئیں صلی اللہ علیہ وسلم فرمائے، اللہ سئیں ثواب، اللہ سئیں فرمائے، ما یبدل القول، میݙی طرفوں ڳالھ کائنی بدلی۔ واہ۔ اللہ سئیں تیری طرفوں ڳالھ نہیں بدلی، پہلے 50، ول 45، ول 40، ول 35، ول 30۔ اللہ سئیں فرمائے، تہاݙے ذمے ہا 50 نمازاں پڑھݨا۔ میں اپݨے اتے واجب کیتا ہا 50 نمازیں دا ثواب ݙیوݨ۔ سبحان اللہ۔ تساں اپݨی ڳالھ کنوں بدلے وے، میں اپݨی ڳالھ کنوں کائنی بدلیا۔ تساں ہݨ وی پڑھسو پنج، میں ثواب 50 دا ݙیساں۔ میں ثواب 50 دا ݙیساں۔ میں ثواب 50 دا ݙیساں۔ اعلان کر تے اصول ݙسا ݙتے سئیں، ایہا سورۃ الانعام دا آخری رکوع ہے، من جاء بالحسنۃ فلہ عشر امثالہا۔ جیڑھا ہک نیکی گھن تے آسی، اللہ دے اوندے نال صفر میں آپ لا چھوڑیساں۔ ہک دے نال صفر لاؤ، 10 بݨدے، 10 دے نال ٻیا صفر لاؤ تاں 100 بݨدے۔ اللہ آہدے پنج توں پڑھ، صفر لا تے اوندے کوں 50 میں آپ بݨا۔ سبحان اللہ۔ اڄ وی اگر امتی آکھے جو میں کنوں نمازاں پنج نہیں پڑھینا، اپݨے نبی دی زندگی دے اتے غور کر۔ ساݙے نبی سئیں صلی اللہ علیہ وسلم، جیڑھی ݙینہوار ساݙے نبی سئیں دی وفات تھئی ہے، ہوں کنوں ہک ݙو ݙیہاڑے پہلے دی ڳالھ ہے، ساݙے نبی سئیں مسجد اچ نماز نہ پڑھ سڳدے ہن، بیمار ہن، کمزوری ہئی، نحیف تھی ڳئے ہن۔ ایویں دل اچ جذبہ آئے، نماز تھیندی پئی ہئی، نبی سئیں فرمایا، میکوں وضو کرواؤ، ݙو بندیں دا سہارا گھن کے نبی سئیں فرمایا، میں مسجد اچ ونڄ تے نماز پڑھاں۔ سبحان اللہ۔ تمام کتب حدیث دے وچ جیڑھا صحابی ایں حدیث کوں روایت کریندا پئے، او نقشہ چھک تے آہدے، او آہدے ݙو بندیں دے سہارے نبی سئیں آندے پن، ٹر نی سڳدے، پیر مبارک گھسٹدے آندن زمین تے، لکیر بݨدی آندی ہے۔ اللہ اکبر۔ اپݨے مبارک قدمیں تے ٹر نہیں سڳدے۔ کݙے آندے پن؟ نماز نہیں پڑھی مسجد۔ مسجد۔ کیا خیال ہے؟ نماز دی پابندی کرݨی چاہیے؟ انشاءاللہ۔ صرف آپ نہیں کرݨی، گھر دے تمام افراد کوں۔ اللہ قرآن اچ ایمان والیں کوں خطاب کر تے آکھے، یا ایھا الذین آمنوا قوا انفسکم و اہلیکم نارا، خود وی جہنم دی بھا کنوں بچو تے اپݨے اہل و عیال کوں وی جہنم دی بھا کنوں بچاؤ۔ دنیا دی بھا اگر ٻلدی پئی ہووے، ٻال اوندے قریب ونڄݨ پووے، ماں باپ اپݨی جان دے اتوں کھیݙ تے اپݨے ٻچے کوں بچاوݨ دی کوشش کریندن، تے آخرت دی بھا کنوں بچاوݨ دی فکر اوں کنوں ہزار درجے زیادہ ضروری ہے۔ ہے ڳالھ یقینی، لیکن ڳالھ اے ہے جو آخرت آلی بھا اساں ݙٹھی کائنی، اللہ ݙکھاوے وی نہ، اپݨی امان اچ رکھے ساکوں اللہ پاک۔ اساکوں اللہ سئیں اپݨے نبی سئیں صلی اللہ علیہ وسلم دا لایا ہویا تحفہ، جیڑھا معراج دی رات ساݙے نبی سئیں گھن تے آئن ساݙے واسطے، او نماز والا تحفہ ہے۔ تہاݙے ساݙے واسطے مناوݨ دی کوئی شے کائنی، اپناوݨ واسطے ایہا نماز ہے۔ اللہ پاک تہاکوں میکوں عمل دی توفیق عطا فرماوے۔ آخر۔